يقينن زندگي سفر جو نالو آهي. جنهن سفر ۾ ڪيئي يادگيرين جا ڏيک هڪ يادن طور ذهن جي ڪنهن هڪ خاني يعني ڪٻٽ ۾ رهجي ويندا آهن ۽ پوء اهو يادن جو ڪٻٽ ڪڏهن ڪڏهن ڪنهن تنهائي جي تارن ۾ کولجي ٿو ته ڪيئي گذريل پل ياد ڪري اکيون اڻ مدائت مينهن جيان وسي پونديون آهن. ته وقت جي ڪنهن به گهڙي سان رهاڻ رچايو ته ان کي محفوظ ڪري ڇڏيو ته جيئن مون لکيو هو ته وقت ۽ زندگي هميشه ناهي رهندي پر سٺيون يادون وقت جي وڏي هيش ۾ يادن جي طور هميشه زنده رهنديون آهن ته يقينن نو مئي جو اڀرندڙ سج مون لاء سڀاڳو ثابت ٿيو. وقت جي ڊگهي مصروفيات ۽ ڊگهي وڇوٽين کان پوء ڪنري کان شهر ننگرپارڪر پنهنجي پيارن ڏانهن وڃڻ جو موقعو مليو. اهو لمحو هڪ هڪ يادگار بڻجي ويو. ڏٺو وڃي ته وقت هميشه ڪنهن جو انتظار ناهي ڪندو ۽ زندگي به الائي ڪيسين آهي. ڪنهن سان ملاقاتون ڪيتريون آهن، زندگي جي ڪهڙي شام آخري شام ٿيندي. اها ڪنهن کي به سڌ ناهي. ڪنهن جو ساٿ ڪيسين آهي، تنهن ڪري زندگي کي انجواء ڪجي، هر لمحو خوشين ۾ گهارجي. زندگي اها جيڪا پنهنجن سان خوشين ۾ گهارجي. مون لاء ٿر ننگر جو سفر به هڪ يادگار طور يادن ۾ سمائي ڇڏيو. ڪاسٻي ۾ ديپڪ جي دل سان ڳالهيون ۽ ديپڪ جي ڏنل محبت جنهن سان وسارڻ ائين آهي جيئن پاڻي تي ڪو نالو لکجي. پارڪر پريت پارڪر جي پڊن تان ملندڙ اهو پيار ڪٿي مون ڄاتو به نه هو ته اهڙو پيار ملندو. يقينن پنهنجن جو پيار پريت محبتون ۽ ايتريون مليون جنهن تي لکڻ لاء ويهان ته هڪ ناول به لکجي سگهجي ٿو. ۽ جڏهن اهڙن پيارن جون محبتون مان ملندو آهي ته هي دل ننڍي هوندي به هزارين دفعا وڏي مان وڏي ٿي ويندي آهي. يقينن آئون ننگر کان ٿي جڏهن گهر پهتس ته انهن جون محبتون، پيار ياد ڪري خوشين جا ڳوڙها ضرور ڳڙيا هئا ته واقعي ته واقعي پارڪر پريت جو شهر آهي جتي هر انسان جي ڀاڪر مان محبتن جي خوشبو ايندي آهي. ايڏو پيار ڏسي دل باغ بهار ٿي وئي هئي ۽ مون معمولي مٽي جي ماڻهو ناچيز لاء ايڏو پيار پريت ڏسي آئون وري هڪ ڀيرو ڪيئي صدين تائين زنده ٿي ويس. ٿر جا سمورا منظر اکين جي عڪس ۾ قيد ڪري ورياسين. ڪارونجهر کي چمندي ۽ ڪاسٻي مان گهمندي ننگر جي نظارا ڏسڻ وٽان مليا هئا. هر هر منظر يادگار ٿي ويو. اهو لمحو يادون صدين تائين مون ۾ ساهه کڻنديون رهنديون. بس مهمان ۽ مينهن گهڻا ڏينهن ناهن هوندا. بس نيٺ ست ڏينهن گهمڻ کان پوء واپس پنهنجي پڊن تي ورڻو ويو. يقينن ننگر کي الوداعي وقت هي اکيون ڀرجي ويون هيون ته ڪاش هي شهر نه ڇڏجي. هر پاسي محبت ۽ مان آهي. بس الوداعي جا هٿ لوڏيندي واپس وريو هيس. اهي محبتون، پيار، پنهنجائپ صدين تائين مان وساري نٿو سگهان. ۽ انهن جو ڏنل هي پيار مان لاهي به نٿو سگهان پر ڳائي ضرور سگهان ٿو ۽ وري چوان ٿو ته سدائين خوش هجو اوهان سڀني جو پيار وسري نه سگهندو هر لمحو زندگي جي ناول ۾ منهنجي لاء يادگار بڻجي ويو يقينن پيار پريت ڏسجي ته پارڪر وڃجي. وري جي وقت مليو ته ملنداسين. وري جي وقت مليو ته ملنداسين وسندا مينهن ته ڪارونجهر تي اينداسين ڪاسٻي جي ڪچين گهٽين کان ٿيندا ڪاسٻي جي ڪچين گهٽين کان ٿيندا ڳوٺ جي ڀر ۾ راما پير مندر گهمنداسين ڳوٺ جي ڀر ۾ راما پير مندر گهمنداسين.